لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنچە سىلەرگە 2022-يىل 11-ئاينىڭ 7-كۈنى. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەنداش. باشتا دېدۇق، جۇڭگونىڭ بۇ ئۆزگىرىشى، ئىچكى جەھەتتىكى بۇ ئۆزگىرىشى، خۇسۇسىي شىركەتلەرنى يوقىتىشى، ئەمدى دۆلەتلەر ئارا، ھەر قانداق دۆلەتلەردە بولىدۇ، خۇسۇسىيلاشتۇرۇش. مەسىلەن، تۆمۈر يول، ھاۋا، نېمە، ئاۋىئاتسىيە يوللىرىنى خۇسۇسىيلاشتۇرۇش ياكى خۇسۇسىيلاشقان بولسا دۆلەتلىككە ئۆتكۈزۈۋېلىش دەيدىغان بۇنداق گەپلەر ھەر قانداق دۆلەتتە بولۇپ تۇرىدۇ. بىراق بۇ قېتىم بۇ جۇڭگونىڭ قىلىۋاتقانلىرى ناھايىتى شىددەتلىك ھەم دەھشەتلىك، ۋەتەنداش. دەھشەتلىك. دېمەك، شۇنىڭدىن تۈنۈگۈن نېمە دېدۇق؟ ئۇرۇشقا تەييارلىق قىلىۋاتىدۇ بۇ دەپ. ئەندىكى ماۋزۇ مۇنداق، ۋەتەندىشىم. 20-قۇرۇلتاي تارقاتقان سىگنال. باي سودىگەرلەر يۈك تاقىسىنى تاشلاپ قاچتى. ئايروپىلانغا ئۆزىنى ئاتتى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 6-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگودا 20-قۇرۇلتاي جۇڭگونىڭ پۇل تاپقان بايلىرىنى ۋە جۇڭگونىڭ سەرخىللىرىنىڭ جۇڭگودىن قېچىشىنى كەلتۈرۈپ چىقاردى. مۇتەخەسسىسلەر مۇنداق كۆرسەتتى: 20-قۇرۇلتاي بۇرۇلۇش نۇقتىسىدۇر. شى جىنپىڭ قايتا سايلانغاندىن كېيىن سىياسەت يەنە سولغا بۇرالدى. جۇڭگودا خۇسۇسىي شىركەتلەر خەتەرلىك ئەھۋالغا چۈشۈپ قالدى. شاڭخەيدە پۇل تاپقان بايلار يۈك تاقىسىغىمۇ قارىماي ئايروپىلانغا ئېتىلدى. جياڭشى جۇجياڭدا 100 نەپەر پۇل تاپقان بايۋەچچە قولغا ئېلىندى. 100 مىلياردقا يېقىن مەبلەغ مۇسادىرە قىلىندى. ئىقتىسادشۇناسلار مۇنداق كۆرسەتتى: 20-قۇرۇلتاي جۇڭگونىڭ پۇل تاپقان بايلىرىغا سىگنال تارقاتتى. شى جىنپىڭ 20-قۇرۇلتايغا، كەچۈرۈڭ، بەرگەن دوكلاتىدا ئورتاق باي بولۇشنى تەكىتلەپ، بايلىقنى قېلىپلاشتۇرۇش ۋە جۇغلاش تۈزۈمى ئۇقۇمىنى ئوتتۇرىغا قويغانتى. پارتىيە مەتبۇئاتلىرى باي بولۇپ پۇل تاپقانلاردا تۇيۇقسىز بېيىغانلار گۇرۇپپىسىدا بۇلارنىڭ بايلىقىنى جۇغلاش ۋاسىتىلىرىدا تەرتىپسىزلىك ھادىسىلىرى ساقلاندى، دەپ كۆرسەتتى جۇڭگو مەتبۇئاتلىرى. بۇ توغرىدا فرانسىيە تاشقى سودا بانكىسى ئاسىيا رايونىنى باشقۇرغۇچى ئالىسىيا خېرېدو مۇنداق كۆرسەتتى: 20-قۇرۇلتاي خۇسۇسىي شىركەتچىلەرگە بىر سىگنال تارقاتتى. ئۇ بولسىمۇ سىياسەت سىلەرگە تىكىلىپ قالدى. سىلەر ئېھتىيات قىلىڭلار دېگەندىن ئىبارەت. پۇل تاپقان باي سودىگەرلەرگە كېلىنىۋاتقان سىگنال. 10-ئاينىڭ 23-كۈنى جۇڭگو كومپارتىيەسى مەركىزىي كومىتېت ئەزالىرى ئۆزلىرىنى ئاشكارىلىدى. ئىسلاھاتچىلار بۇ قاتاردىن پۈتۈنلەي قوغلاپ چىقىرىلدى. جۇڭگونىڭ مەركىزىي كومىتېتىدىن ئىسلاھاتچىلار پۈتۈنلەي قوغلاپ چىقىرىلدى. باشقىلارنىڭ ھەممىسى شى جىنپىڭ گۇرۇھى ئىدى، يېڭى سايلانغانلار. ھەمدە نۆلگە چۈشۈرۈشنى قاتتىق قوللىغۇچىلار ئىدى. بۇلار ھەم شى جىنپىڭنىڭ گۇرۇھىدىكىلەر، ھازىر مەركىزىي كومىتېتقا كىرگەن كىشىلەر، ھەم ۋىرۇسنى نۆلگە چۈشۈرۈشنى قاتتىق قوللايدىغان كىشىلەر ئىدى. خوڭكوڭدا پاي چەك بازىرى، خېنشىننىڭ جۇڭگو شىركەتلىرى كۆرسەتمىسى ۋە جۇڭگو ئۈچ چوڭ پاي چەك بازىرى بىراقلا باھا چۈشۈپ كەتتى. بازارنىڭ بۇنداق ئەھۋالى جۇڭگونىڭ كەلگۈسى ۋە ۋەزىيەتنىڭ داۋالغۇشىغا كىرىپ قالىدىغانلىقىنى ئەكس ئەتتۈردى، دېدى خەۋەر يازغۇچى. 20-قۇرۇلتايدىن كېيىن دائىرىلەر تەمىنلەش كوپىراتىپلىرىنى قۇرۇپ، ئاممىۋى ئاشخانا ئېچىپ، خۇسۇسىي شىركەتلەرنى دۆلەت باشقۇرۇشنى يولغا قويۇپ، تىرىلىشنى ئىشقا ئاشۇردى. مۇشۇ سىياسەت سىز، بىز ئاغزىمىزدا تەكرارلايدىغان دەۋزەخ بارغۇ، دەۋزەخ بۇنىڭ ئالدىدا ھېچنېمە ئەمەس. ئاممىۋى ئاشخانا، تەمىنلەش كوپىراتىپى دېگەن مۇشۇلارنىڭ ئالدىدا مېنىڭچە دەۋزەخ ھېچ نەرسە ئەمەس جۇمۇ ۋەتەندە. تىرىلىشنى ئىشقا ئاشۇردى. ماۋزېدۇڭنىڭ سىياسىتىنى تىرىلدۈردى. تېڭشۈن شىركىتى، ئەلىبابا شىركىتى، دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەر بىلەن ھەمكارلىق كېلىشىمى ئىمزالىدى. بۈگۈن ئەمدى مۇشۇ خەۋەردە ئەلىبابانىڭ مايۈن ئىستېپا بېرىپ ياكى پېنسىيەگە چىقىپ كەتتى. تېڭشۈن ھازىر تالاش-تارتىشتا. ئەنىڭدىن كېيىن جىڭدۇڭ شىركىتىنىڭ لى شياۋدۇڭ دېگىنى ھازىر پۈتۈن مال-مۈلكىنى سېتىپ، نەقلەشتۈرۈپ، 600 مىليوندىن ئارتۇق دوللارنى ئامېرىكىغا يۆتكەپ بولغان ئىكەن، ئۇ قېچىش ئالدىدا، دېدى. ئەمدى مەن ھەيران. مۇشۇلار قاچىمەن دېسە قاچالايدىكەن، چىقىمەن دېسە ئايروپىلانغا چىقالايدىكىنى جۇڭگولۇقلار، خىتايلار، بىر ئاتاقتا خەنزۇلار. بەلكى ھاكىمىيەت مۇشۇلارنىڭ قولىدا. چېگرا قىسىملىرى، تاموژنا دېگەنلەر ھەممىسى مۇشۇ بايلارنىڭ قولىدا جۇڭگودا دېسىڭىز بولىدۇ. شۇڭا ئۇلارغا بۇ يول ئوچۇق. بىراق چوڭ سىياسەت ئالدىدا ھازىر قولغا ئېلىش ياكى باستۇرۇش دېگۈدەك دەرىجىگە يەت خۇسۇسىي شىركەت ئادەمنى. بارلىق ئالامەتلەر شۇنى ئىسپاتلاپ بەردىكى، جۇڭگودا پىلانلىق ئىقتىساد دەۋرىگە قايتىپ كەلدى. جۇڭگونىڭ خۇسۇسىي شىركەتلىرى، ھەتتا چەت ئەل سودىگەرلىرىمۇ قورقۇشقا باشلىدى. ئەنگلىيە پۇل مۇئامىلە گېزىتى مۇنداق يازدى: شى جىنپىڭ جۇڭگودا پۇل تاپقان بايلارنىڭ، سەرخىللارنىڭ قېچىشىنى كەلتۈرۈپ چىقاردى. ئۇلار يانچۇقتىكى پۇلنىڭ يوقىلىپ كېتىشىدىن ئەنسىرەپلا قالماي، ئەمدى بۈگۈنكى كۈندە بارغانسېرى ئۆزىنىڭ جېنىنى قەيەرگە قويۇشنى بىلمىدى. جېنىدىنمۇ ئەنسىرەشكە باشلىدى. مانا بۇ بۈگۈنكى جۇڭگو، ۋەتەنداش.